بسم اللہ الرحمن الرحیم۔ جی السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ امید کرینے خیر خیریت نال ہوسو، ٹھیک ٹھاک ہوسو۔ تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل احمد رضا۔ تے اڄ ساݙے آلی سائیڈ تے یار لائٹ بند ہئی، ہیں واسطے اڄ میں اپݨا دوست کول آ کے تے ہݨ ہیں ٹائم ٻیٹھا ہمی تھیا دوست دے نال، دوست دے کول ٻیٹھا ہمی تھیا ہݨ ہیں ٹائم میں۔ تے اپݨا لائٹ بند ہئی، ہیں واسطے میں سائیڈ تے آ کے تے ہݨ ٻیٹھا ہمی تھیا۔ دوست سامݨے گھاہ کپیندا ٻیٹھے۔ میکوں سݙیا سی، میکوں آہدے آ یار اڄ۔ میں وی اڳوں لائٹ بند ہئی، ول میں وی اٹھی کے آیا پئیں۔ تے اڄ سارا ݙینہہ ٻیا کجھ ہی نہیں کیتا، بس سارا ݙینہہ ستا پیا رہیا، اڄ ٻیا کوئی کم نہیں کیتا ہیں واسطے۔ اڄ دا ولاگ شاید ہیں واسطے چھوٹا سی، کیونکہ اڄ کوئی کم وغیرہ ہی نہیں کیتا، سارا ݙینہہ بس ستا پیا رہ ڳیا۔ تے مطلب بس دھپ وغیرہ وی نکلی، گرمی وی ہے، زمین وچ حبس وغیرہ کافی تھئی ہوئی ہے، تے ہیں واسطے اڄ میں سارا ݙینہہ بس تقریباً ستا پیا رہیا، بس ناشتہ ہی کیتے سویرے، بس ٻیا تاں کوئی کم کائنی کیتا۔ جی السلام علیکم دوستو، آؤ جی، انڈا وی تے شامیاں وی تے روٹی وی، آؤ ناشتہ کروں۔ آؤ دوستو ناشتہ کروں آپاں سارے۔ ماموں، ماموں، ماموں ناشتہ کرݨے؟ اے ݙیکھ، اے کیا حال ہے ماموں؟ اے والاں دا، اے والاں دا کیا حال بݨایا ہے؟ ہیں؟ ہیں؟ اے والاں دا، والاں دا، والاں دا۔ اے ݙیکھ۔ نائی کوں سݙاں؟ ہیں؟ نہ؟ ماموں، اے وال انہاں کوں کنگھی کر نا، انہاں وچ کنگھی کر۔ ونڄ، مما کوں آکھ کنگھی کر لے۔ کالا ہے؟ کتھاں پونی؟ اوئے، میرے ماموں کی پونی، ماموں کی پونی۔ ماموں پونی کتھاں ہے؟ ماموں پونی کالا ہے؟ ماموں روٹی کھاوݨی ہے؟ ہیں؟ او، اے نہیں ݙکھاوݨا، نہیں۔ ماموں پونی کالا ہے؟ چلو ٹھیک ہے۔ ݙکھال کتھاں ہے پونی؟ نائی کوں نہ سݙوں؟ نائی کوں سݙوں؟ توں پونی کالا ہی ہے؟ چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے دوستو، اڄ دے ولاگ دے نال میکوں ݙیو اجازت، تے تساں میرے چینل کوں سبسکرائب وی کرݨے۔ ٹھیک ہے، اڄ بس سارا ݙینہہ ویلھا، کوئی کم کائنی۔ اڄ دے ولاگ دے نال اللہ حافظ، السلام علیکم۔